السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے ہو کہ کھمبا ڈھہہ کے تریجھا ݙینہہ ہے۔ اے انتظامیہ نااہل ہے، نہ کوئی قدم اٹھیندی پئی، نہ کجھ اٹھیندی پئی۔ تساں ݙیہدے پئے ہو تاراں ڈھٹیاں پئین، تاراں ڈھٹیاں پئین بالکل۔ عوام ٹپدی آندی کھڑی ہے، چھوٹے چھوٹے ٻال ہن، بجلی وی کھڑی ہے۔ ہݨ کیویں چیک کروں، تہاکوں ݙکھاؤں لائیو۔ تے ݙیہدے پئے ہو اڳوں یکا ݙیکھو انتظامیہ نااہل ہے بالکل۔ اساں اتوں ٹپدے پیوں، بجلی دا خطرے دا موڑ۔ اے ݙیہدے پئے ہو، ݙیکھو اے ٹپݨ دا رستہ ایہو ہے، انتظامیہ نااہل ہے۔ ڈسٹرکٹ ایس ڈی او کوں اساں ݙیہدے پئے ہو، ساݙا ہک پیغام پھیلا ݙیو۔ اے عوام ٹپدی آندی کھڑی ہے، کوئی رستہ ٻیا کائنی کہ ٹپیا ونڄے، اینا قدم اٹھایا ونڄے۔ تساں اے ݙیہدے پئے ہو، بالکل ݙیکھو، اے کھمبا ڈھٹھا پئے، بالکل رڑھ دے وچ، یعنی گندم دے وچ۔ اے نقصان ہے، گندم کوں اڳ وی لڳ سڳدی ہے۔ تو کیا ݙسوں، اتھوں آوݨ ونڄݨ دا رستہ ہے، ݙیکھو بہترین۔ انسان کوں چاہیدا ہے کہ بچݨا چاہیدا ہے۔ ݙیکھو انتظامیہ نااہل ہے، تریجھا ݙینہہ کھمبا ڈھٹھا پئے، موضع مٹھن والی دے وچ۔ کوئی واپڈا دا بندہ اتھے نہیں آندا پیا۔ اے عوام ݙیکھو کیویں ݙیہدے کھڑے نے، کرنٹ دا مسئلہ ہے، کہیں کوں کرنٹ لڳ سڳدے، کہیں دی جان وی ونڄ سڳدی ہے۔ لیکن انتظامیہ نااہل ہے بالکل۔ ݙو کھمبے اتھے ڈھٹھے پئین، تریجھا ݙینہہ ہے۔ واپڈا ہے اتھے اڳوں کرفیو ہن، لیکن ویندن، لیکن ونڄݨ نہیں ݙیندے۔ ٻہوں عوام دا رش ہے کہ ݙیہدا پئے۔ او خیال کرو اے ابا، کرنٹ لڳ پوسی۔ تہاکوں ݙسیندے پیوں کوئی ہک کھمبا کائنی ڈھٹھا، ݙو کھمبے ڈھٹھن۔ اے سامݨے ݙیکھو، وستی اچ ہک کھمبا ڈھٹھے، چھوٹے چھوٹے ٻال بچ ڳئے ہن، اساں ویندے ہیں، او تہاکوں ݙکھیندے ہیں۔ ہاں سنگت، تساں ݙیہدے پئے ہو کہ اے کھمبا وی ڈھٹھا پئے، کتنا عوام دا رش ہے، چارہ ہے بالکل، عوام ٹپدی پئی ہے۔ اے ہݨ چھوٹے چھوٹے ٻال ہن، ݙیکھو ٻال کھڑے۔ اے کہیں کوں وی کرنٹ لا سڳدے، بجلی وی ہے پئی، انتظامیہ نااہل ہے، بس اے عواری تنخواہ گھندی پئی ہے۔ ݙیکھو کتنی عوام، اوئے اوئے خیال کرو، کرنٹ لڳ پوسی، بجلی کھڑی ہے۔ ݙیکھو ترے چار کھمبے ڈھہہ ڳئے، اتنی کر تریجھا ݙینہہ ہے، اتنی کر کوئی قدم نہیں اٹھیندے پئے واپڈا آلا، نہ ایس ڈی او قدم اٹھیندا پئے۔ تساں ناظرین، تساں ایں ویڈیو کوں پھیلاؤ جتنا تھی سڳے۔ میری عوام سے درخواست ہے کہ اینکوں پھیلاؤ۔ السلام علیکم بھائی جان، ٹھیک ہو؟ کیویں ڈھٹھے یار؟ یار، اے ہوا آئی ہے، کافی عرصے توں ڈھٹھے کھڑے ہیں۔ اچھا۔ شکایت ایسے نہیں جو کرے۔ انتظامیہ بالکل نااہل ہے نا؟ انتظامیہ نہیں سݨدی، تقریباً 20، 25 سال توں لڳے ہوئے ہیں۔ ہݨ میں وی سݨیم، تریجھا ݙینہہ ہے ڈھٹھا پئے، رستے دی ڳالھ ہے، کہیں کوں وی کرنٹ لا سڳدے۔ رستہ ہے، چوراہا ہے۔ ہاں، چھوٹے چھوٹے ٻال ہن، چھوٹے چھوٹے ٻال۔ ٹیسٹر نال چیک وی کیتے تے کرنٹ وی ہے انہیں اندر۔ 5 توں 6 گھنٹے تھی ڳئے، کوئی کائنی ہے، کھمبے ڈھٹھے۔ ہݨ ݙیکھو، نقصان تھی ڳئے، ذمہ وار ہوسن۔ ہاں، انتظامیہ ذمہ وار ہوسی، خیرپور ایس ڈی او، یعنی کہ انہاں کوں چاہیدا ہے قدم اٹھاوے۔ اے چھوٹے چھوٹے ٻال ہن، کہیں کوں وی کرنٹ لڳ سڳدے، ترے چار کھمبے رستے ڈھٹھے پئے، نہ رستہ ہے نہ کجھ ہے۔ ہݨ عوام کتھوں لنگھے؟ 6، 7 گھنٹے تھی ڳئے، کوئی نہیں آیا۔ ہݨ انتظامیہ کوں چاہیدا ہے، دوستو، ہیں ویڈیو کوں پھیلاؤ تاکہ عوام، حکمرانیں تک اے ڳالھ ونڄے۔ السلام علیکم چاچو کاں۔ وعلیکم السلام۔ تساں اے ݙسو، اے کتواں ݙینہہ ہے ڈھٹھا پئے؟ تریجھی ݙینہوار ہے، ڈھٹھا پئے، ٻال پریشان ہن، سارا کوئی پریشان ہے، آوݨ ونڄݨ ختم ہے، کہیں سݨدا نہیں۔ انتظامیہ دی بالکل نااہلی ہے۔ انتظامیہ دا کوئی مفت دی تنخواہ گھندی پئی، بجلی انہاں دی وی فری ہے۔ نہ کہیں سݨدے نہ سݨویندے، تے ہݨ ٻال ماروں کیڑے کروں اساں؟ ہاں، صحیح ڳالھ ہے، بالکل، کرنٹ وی ہے انہیں اندر۔ جی ہاں، سارا کرنٹ ہے پھیلیا ہویا ساری وستی تے، ݙو کھمبے ڈھٹھے پئے، تریجھی ݙینہوار ہے، کوئی آندا نہیں۔ اے ویڈیو بھائی جان جو جیڑھا کہ جہاں تک پہنچے، مہربانی کرو تے ایندے شکایت کرو۔ ہاں، اے پھیلاؤ ایں ویڈیو کوں جتنا تھی سڳے دوستو۔ ہاں۔ پھیلاؤ، تہاݙی مہربانی، شکریہ۔ اور تہاکوں اڳے دے ماحول وی ݙکھیندے ہیں، ݙیکھو۔ کیا حشر تھیا پئے۔ اے ݙیکھو کیا حشر تھیا پئے بالکل۔ ݙیکھو اے ٻال وی ٹپدے کھڑن۔ ݙیکھ گھنو اے گودے سئیں، اے گھاہ دا بھریاں چئی آندن، لیکن کوئی انتظامیہ نااہل ہے، کہیں کوں وی کرنٹ لا سڳدے، بجلی وی کھڑی ہے۔ دوستو، تساں ݙیہدے پیو، عوام اپݨی مدد آپ نال ٹرانسفارمر دا مقابلہ کریندی پئی ہے۔ واپڈا نااہل۔ دوستو، عوام متھا ماری پئی، اپݨی مدد آپ نال بݨیندے پئن۔ واپڈا پتہ نہیں نظر نہیں آندی پئی۔ ایں ویڈیو کوں جتنا تھی سڳے پھیلاؤ، جتنا تھی سڳے پھیلاؤ، تہاݙی مہربانی ہوسی۔ غریبیں دے ٻال رلدے پن بالکل، نااہلی ہے، کہیں کوں وی کرنٹ لا سڳدے، عام نہ سمجھیجے، اپݨی مدد نال آپ نال اے بݨیندے پن۔ کوئی وقت کسا بندہ نظر نہیں آندا پیا۔